السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب وزٹ دسی رہیا چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، میرپور کوٹلی روڈ۔ ناظرین، میونسپل کمیٹی چکسواری نے خود جیہڑے ورکر اے اپنا اتھے کچرا سڑکیں سٹی رہے ہیں، اس نے حوالے ویڈیو بنائی اج۔ اسی کس آخیا تے کچرا پھینکو؟ دوست، ہیلو بھائی جان، نہیں بدبو شی جلدی بہو، اے کس آخیا کچرا پھینکو تے؟ اے بھائی جان، او کی نہ بولنے؟ اے ناظرین، میونسپل کمیٹی چکسواری نی گڈی ہے، ٹھیک ہے، اے پار چنگی ہے۔ ٹھیک ہے ناظرین، میں صرف یہ پوچھنا چاہنا، اتھے نہیں کس آخیا کچرا سٹنا؟ اتھے ناظرین جی ہوٹل آ نزدیک نزدیک، او وی سٹ رہے آں۔ تے مگی پہلے بجھنے چ آیا جیہڑے ہوٹل آلے او سٹ رہے آں۔ تے اج ناظرین میں موقع تکیا وی میونسپل کمیٹی چکسواری نی گڈی اتھے کچرا سٹ رہی ہے۔ اے تے کسے ناظرین۔ ناظرین، اتنی ناظرین بدبو شی بندہ سوچی سکنا سڑکیں نے کنارے۔ او پار ناظرین میونسپل کمیٹی چکسواری نے دودھ لکھی ہے۔ او پار ناظرین نشیمن میرج ہال وی ہے، نال اتھے ہوٹل وی ہے، پلس ناظرین اتھے وی ہوٹل آ۔ اس علاوہ ناظرین بندے گزری جانے، اتنی زیادہ بدبو اچھنی ہے۔ سچی گل ہے، مگی پہلے اپنے ذریعے نال پتہ لگا جی ہوٹلاں نے کچھ بندے جیہڑے اتھے سٹ رہے ہیں، کچھ سارے نہیں سٹ رہے۔ لیکن اج ناظرین میں موقع تکیا، حالانکہ ناظرین میونسپل کمیٹی چکسواری جیہڑی انہاں نے اپنی حدود ہے، انہاں نے کم بننا صفائی رکھنا۔ میں میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین رپیالی گزارش کرنا کہ اس کی فی الفور صاف کراں، اتھے مزید کچرا نہ سٹن دیاں۔ تے باقی ناظرین صورت حال تساں سامنے ہے، اے وی دسنے ہاں۔ ادھر وی ناظرین کچرا سٹ رہے ہیں۔ اس نا ذمہ دار کون ہے ناظرین؟ اتھا ناظرین کچرا بہت سارا ہے، پچھے تے ساری اڑے نا۔ اے ناظرین، پیمپرز بچیاں نے، اے وی سڑکے پہ کوئی سٹی لا جانا۔ انہیں میں تے گزارش کرنا، کوئی خدا نا خوف کریا کرو۔ صفائی نصف ایمان ہے۔ تساں باہر سڑکاں سٹی ہونے ہو، کدے تساں اپنے گھر سے اندر اپنے رومے سٹیا کدے کچرا اس طرح؟ تے باقی ناظرین صورت حال تساں سامنے ہے۔ اے تے کوئی سڑک ہے، اتھا کوئی سیفٹی وال نہیں لگا، کتنی زیادہ بلندی ہے۔ اگر کوئی پردیسی ناظرین ایکسیڈنٹ ہوئی جائے، کسے کنٹرول ہے؟ تے آخر وچ فیر میں گزارش کرنا میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین رپیال اگے کہ انہیں کنٹرول کرا۔ او ناظرین سامنے پہاڑ چنگی ہے، تے باقی ناظرین صورت حال تساں سامنے۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نی، بولنے دسنے توفیق فرمائے۔ اے ناظرین جیہڑا کم ہویا سی، بڑا عرصہ ویڈیو لانا رہیا، اے کچھ ماہ پہلے ہویا کم۔ پشاوری گڑ آئی گیا جی 300 روپے کلو جی، واہ جی واہ، ماشاءاللہ۔ باقی ناظرین سچی گل بات ہے، کھلے نہیں ہونا، اتنی زیادہ بدبو اچھنی ہے۔ اگر ناظرین ماڑی ویڈیو کسے کی چنگی لگی ہے، کمنٹ کری اوڑو، اگر نہیں چنگی لگی تاں وی کمنٹ کری اوڑو۔ تے باقی سب میں گزارش دی کرنا، خدارا حق سچ نا ساتھ دیا کرو، حق سچ نا ساتھ دیا کرو۔ اے صورت حال ہے ناظرین۔ اللہ حافظ ناظرین۔ ویڈیو میں کلوز کری اوڑسی۔ اج 8 دسمبر سن 2025 ہے، 12 بج کے 20 منٹ ہن ہوئی گئے ہیں، 12 بج کے 20 منٹ۔ حالانکہ صفائی جیہڑی ہونی ہے ناظرین، صبح صبح ہونی ہے، اتنی زیادہ بدبو شی ناظرین سوچی سکنا بندہ۔ اللہ حافظ۔